منکراں تے لعنت، سلیمان مولا علی، نعرہ حیدری۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه هذه الساعة في كل ساعة، من ساعات الليل والنهار، وليا وحافظا، ناصرا، حتى تصونه أرضك طوعا وتمتعه فيها طويلا. صل على محمد، آل محمد، وعجل فرج آل محمد۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ بقیت اللہ دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨاویں امام دی زیارت توں مشرف ہوسوں۔ اللہ رسول دی دھی دے زخمی پہلو دا واسطہ ای، انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کر۔ او رزق ݙیویں جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او ݙیویں نہیں، اوں رزق دی ضرورت ہی نہیں، جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت، جیندا شام جگر کھا ڳئی، جیں بدمعاشاں دے ہجوم اچ بغیر برقعے دے ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ جتھیں کوئی شبیر دا ماتمی وسدا ہے، دنیا دے کسے کونے اچ آباد ہے، بیمار ہے، مالک صحت دی دولت عطا فرما۔ ماء دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی چھاں تے آئی۔ گھر اے، وطن اے، میں ہر ماتمی دا چہرہ کھڑا ݙیہداں، کجھ حاضر نہیں، انہاں واسطے میں بات کر رہیا۔ مجلس اچ آیا کر تاں مجلس دا ہو کے ٻیٹھا کر۔ میں اوں ماء دے پیار دا واسطہ ݙتا ہے، جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ دولت شام رہ ڳئی۔ جتھاں ٻاہوے ہا، ݙو قبراں بݨا ٻاہوے ہا۔ ہک تے لکھے ہا معصومہ چاچا، ٻئی تے لکھے ہا اصغر۔ تیری ہائے نہ تھیوے تاں مصائب منت دا نام نہیں۔ ٹھڈا ساہ ای بھرے ہا پیر محبت شاہ جی، تے ہکو ویݨ کرے ہا، آکھے ہا سیداں نال سانگے مک ڳئے۔ ایویں سمجھے مجال۔ خالی جھولی آئی ہیم، خالی ولی ویندی آں۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں ننی ݙتے ماتمی پتر عطا فرما۔ بانیان دی محنت قبول فرما، خرچ قبول فرما، وارث دا جلدی ظہور فرما۔ اساں گناہگاراں دیاں دعائیں مستجاب فرما۔ اللہم صل علی محمد آل محمد۔ مولا سلامت۔ اللہ مقدر چنڳا بݨائے۔ اللہ نے ساکوں ہادی عطا کیتن سارے محمد، سارے سید، سارے بے عیب۔ اللہ سارے ہک چار دیواری چ عطا کیتن، ساکوں در در تے ونڄݨ دی ضرورت نہیں پئی۔ پھر حکم منائے، انہاں کوں سوچݨا نہیں۔ جیڑھا حاضر ہے، میں اوہی واسطے کھڑا پڑھداں۔ دربار حسین لڳا ہوئی، جنت پئی ونڈیندی ہئی، خریدار بݨ کے ٻہہ۔ لمبی تفصیل دا وقت نہیں۔ حکم تاں کجھ ہور ہئی، پر وقت دی مناسبت تھوڑی جتنی میں مجلس پڑھݨی ہے۔ جیسی طبیعت ہے، مالک کرم فرمائے۔ ہادی سارے دے سارے محمد۔ جیڑھا ݙیہدا ٻیٹھا ہے، اوہو مجلس سݨدا ٻیٹھا ہے، جیڑھا سݨدا ٻیٹھا ہے، اوہو ٻولیندا ٻیٹھا ہے۔ مروت بھرا، تیری جوانی دی قسم ہے، جیڑھا ٻولیندا ہے، اجر ہی اوہی کوں ملدا ہے۔ جیڑھا ٻولیندا ہی نہیں، مجلس 14 دی کچہری وچ حاضر، اس دا مقدر بھی اب۔ سب شے لڳی ونڄی چھوڑ ݙیویں، جائیداد چھوڑݨی پووی چھوڑ ݙیویں، پتر چھوڑݨے پووݨی چھوڑ ݙیویں، اولاد چلی جاوی تاں پرواہ نہ کریں، علی نہ چھوڑیں۔ اوکھا جیہاں زمانہ آ ڳئے، اوکھا جیہاں وقت آ ڳئے۔ کہیں نے وی ونڄݨا، نہ کہیں مولوی ونڄݨے قبر اچ، نہ کہیں ذاکر قبر اچ ونڄݨے، اپݨی قبر ہئی، اپݨا جواب ہئی۔ ڳل میری یاد رکھیں، زندگی دا پل دا پتہ نہیں کتھاں مک ونڄے۔ کرسی کائنات دے امیر امام دی لڳݨی ہئی۔ زمانے تے رہ کے آباد رہیں بھائی، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ زمانے تے رہ کے علی دے متعلق اتنا سوچیں جتنا قبر ہی تنہا پچا سکیں۔ یا علی۔ کہیں نہیں ونڄݨا۔ بڑا خرچہ تھئے علی دا۔ گھر ہے ساݙا، اساں کیڑھی ذاکری منواوݨی ہے۔ میرے بعد وقت میرے اپݨے بھتیجے دا آئی، عون عباس دا آئی۔ رنگ ہن وی سہی، لڳسن وی سہی۔ یقیناً سوہݨا بی بی the مداح ہے۔ سوہݨی وسدی ہئی غازی دی بھیݨ، چھ پتر ہائس۔ جیڑھا بندہ میری مجلس اچ ہے، وسدی سوہݨی ہئی، ساراں توں پہلے لٹی ڳئی ہے۔ رناں کر۔ میں لکھ دفعہ ول لکھ۔ عباس بھرا، بسم اللہ، زید جان۔ آن زندگی ہووی۔ حیران نہ ٻیٹھا کر۔ مجلس اچ بسم اللہ۔ پتراں دے شال ہوونی، پتر چھ ہائس۔ ݙو وارث نال ٹورے، ݙو کربلا کُس ڳئے۔ ݙو شام غریباں دی لٹ اچوں چاچا نکھڑ ڳئے۔ تیݙی جو ہائے نہ تھیوے، میں تیکوں واسطے ݙے کے رواواں، جنہاں پتراں کوں ڳلیندیں، ڳلیندیں، ہائے او میݙا اللہ، تیرے مہمان آ تھئیے، لاہور مدفن آ تھئیے۔ نہ ونڄ سڳیں شام، لاہور ضرور ونڄیں، نزدیک ہی وی۔ سبحان اللہ۔ واہ بھائی واہ، محسن زندگی ہووی۔ حسین کوں ہر کوئی روندا ہے۔ چرند رنے، پرند رنے، زمین رنی، آسمان رنا۔ نام حسین لباں تے آوے، آنسو آوے نن۔ بابا سلیم شاہ جی، مالک تہاݙی زندگی کرے، ولایت نصیب ہووے، ہمیشہ ثابت قدم رہو۔ انہاں لوگاں دی ضرورت ہے۔ میں قبر حسین تے کھڑا، سچ کھڑا۔ ساکوں تہاکوں انہاں نال پیار کرݨا چاہیدا۔ لٹی ڳئی۔ وارث نال ٹورس، نو کوں بابا کُس ڳیا، یتیم تھی ڳئے۔ اڳلی رات اوکھی گزاری۔ جیڑھا بندہ میری مجلس وچ حاضر ٻیٹھا ہے، میں سطراں پڑھݨیاں ہن، میں مضمون نہیں پڑھݨا۔ ہائے او میرا اللہ، سال دی قید نبھائی، مشکور دروغے رہا کیتا، تیݙی ہائے نہ تھیوے، تقدیر حارث دے گھر گھن آئی ہے۔ شاباش، آباد رہیں۔ سمجھدار لوکاں کھڑا پڑھ۔ سن چھوٹا، بابا مارا ڳیا، وطن دور، بھیݨاں دور، امڑی دور، صاحب اولاد بندے ٻیٹھے ہو۔ عید دی رات دشمن دا گھر، ݙو پلنگ بݨا ݙتس۔ کتنے؟ تھک نہیں، ݙو پلنگ۔ ریاض برا، ݙو پلنگ بݨا ݙتے۔ میں شیعہ ݙیہداں جیڑھا مجلس اچ ٻیٹھا ہی ہے، کلیجے اچ درد ہی رکھدا ہے، سطر ہی سݨدا ہے۔ بابا ندیم شاہ جی تے اوندی ہائے نہیں تھیندی۔ وݙے کوں آہدی ہے، اتھاں آپ سمیں، اتھاں چھوٹے کوں سماویں۔ حاضر ہویوں تاں گھر تک روسیں۔ وݙا آہدا کھڑا ہے، تیری مہربانی، اگر ناراض نہ تھیویں تاں اڄ رات اساں کٹھے سمدے ہیں۔ ہو سڳدا ہے ساݙی زندگی دی آخری رات ہووے۔ واہ واہ، واہ بھائی واہ۔ تھوڑا ساتھ ݙے یار، تھوڑا ݙتی۔ کٹھے۔ آہدے میں تہاݙے واسطے بݨائے۔ بس ڈھیر تفصیل ہے، میں ساری چ نہیں ویندا۔ منت کھڑی کردی، اچا نہ ٻولائیں۔ میرا گھر والا تہاݙا دشمن ہے۔ متاں تہاݙی آواز اوندے کناں تک پہنچے، تہاݙے تے ظلم ہویا، میں محمد دی دھی کوں کیڑھا جواب ݙیساں؟ اے سم پئے جیویں یتیم سمدن۔ کوئی ویلا رات دا، حارث بے غیرت گھر آئے، کھاݨا ݙتس۔ آہدے چا گھن، کیوں نہ کھاندا؟ مسلم دی جوڑی نس ڳئی۔ ڳلیندا ریہاں، لدھے نہیں۔ ملݨا انعام ہئی، جاگیراں ملݨیاں ہن۔ نندر نہ کر۔ آہدی سݙویندے کیا ہو؟ مسلمان۔ کلمہ کیندا؟ مدینے والے محمد دا۔ کیہو جئے مسلمان ہو، کلمہ مدینے والے محمد دا پڑھدے، مریندے اوندی اولاد کوں۔ جاگیراں ملݨیاں۔ اللہ، ستا تے ہے، نندر نہیں سہی۔ کہیں ویلے سڄے کروٹ، کہیں ویلے کھٻے۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، ادھ رات دا ویلا تھئے۔ چاچا، نکے کوں بابا خواب وچ ملے تے ایہو کجھ آکھس، تھک پئے او، بابا گھنݨ آیا وے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں کڈھ گھدیاں، او تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، بابا بابا کر کے اٹھے۔ وݙا آہدے چپ کر، دشمن دا گھر ہے، منع کر ڳئی ہئی۔ آباد رہیں۔ کیا بات۔ ویݨ ودھن، پلنگ توں اٹھے۔ بسم اللہ۔ زندگی ہووے، بس ختم۔ اپݨے پلنگ بستر توں اٹھے۔ پچھیس کون ٻال ہن؟ آہدی کہیں ہمسائے دے ہوسن۔ آہدے ہمسائے دے ہوون ہا، چپ کر ونڄن ہا۔ انہاں دے ویݨ ݙسیندن، بے وارث ہن۔ چابی گم ہے، پتھر چائس۔ لمبا پڑھݨے نہیں، حاضری ہے۔ تالے تے مارے سید۔ جیڑھا بندہ مجلس وچ حاضر ٻیٹھا ہے، پتھر تالے تے نہیں لڳا، چاچا عباس دے بھݨیجاں دے جگر تے لڳے۔ روویں تاں ایندے توں وݙی سطر کوئی نہیں۔ جوان ہی ٻیٹھے ہو، بزرگ ہی ٻیٹھے ہو، دروازہ کھولیس، اندھیرا مکان ہئی۔ تیری جوانی دی قسم ہے، میزبان ہئی، مہمان ودا ڳلیندا ہا۔ یا ایندے ہتھ سراں تے آئل، جیویں جیویں چاہندا آئے، تلیاں پٹیندی آئی۔ واہ واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات ہے۔ الحمدللہ۔ ہتھ بنھن، مسافر ہن، یتیم ہن، بھیݨیں دور ہن، امڑی دور ہے۔ منت کریندن، حیا کر، اساں آپے ناسے آئے، تیرے مہمان ہیں۔ راضی راہویں۔ نس منی، بس ختم۔ آن جیویں ہک تھمبے دے نال، بابا سلیم شاہ جی، تھمبے نال گھن آئے۔ میݙو ݙیکھ، میں آکھے تھمبے نال گھن آئے۔ میں اپݨے وطن دی سرزمین تے کھڑا پڑھداں، بزرگاں بھراواں توں دعا کھڑا گھناں۔ میں ذاکری نہ کھڑا منویندا، ستون دے نال چاچا ݙو آرام دیاں کرسیاں لا ݙتیاں۔ ہائے او میݙا اللہ، مروت میں کرسیاں پڑھیاں، بندے چپ کر ڳئن۔ ایہو جہیاں آرام دیاں کرسیاں ہن، نہ وݙا نکے کوں ݙیکھ سڳدا ہا، نہ نکا وݙے کوں ݙیکھ سڳدا ہا۔ ساری رات غازی دے بھݨینجے کھڑے رہن، آباد رہن۔ شاباش۔ کیݙا امیر ہے او بندہ جیندی ہائے نہیں تھئی۔ ساری رات چاچا کھڑے رہن غازی دے بھݨینجے۔ میں شرح چ ونڄاں تاں بات لمبی تھیسی، صبح تھئی۔ اے اٹھا، دروازہ کھولا، سراں تے پیار دے ہتھ رکھے۔ سید میں آکھے سراں تے پیار دے ہتھ رکھے، بسم اللہ دا ثواب ہووے۔ میرے ݙاݙا استاد خان غلام عباس خنارے والا قبر چاندری ہووے، او پڑھدے ہن، کئی منزلہ اچا مکان ہئی، سراں تے ہتھ ہن، کجھ منزلاں رہندیاں ہن، ایں پیار دے ہتھ چائن، ݙوہاں دیاں تلیاں زمین تے آ لڳیاں ہن۔ نکے دا ہک ہتھ پیشانی تے آئے، ٻیا بھرا دو ودھا کے آہدا کھڑے، کوئی کپڑا بچ ڳئی میکوں ݙے۔ رت بند، آباد رہیں، آباد رہیں۔ پیشانی پھٹ ڳئی ہے۔ عمامے اوہے ہن جیڑھے بھیݨاں ٻدھائے ہن، بھیݨ دے قریب آں۔ چولے اوہے ہن جیڑھے ماء پوائے۔ بس نال لیس، روایتاں ڈھیر ہن، ساریاں نہ پڑھدا۔ سادات دی دشمنی دی اڳ ایندے جگر اچ بھڑکی۔ عباس دے بھݨینجے او دریا دی سیر کراواں۔ نال گھدی آندے، پچھدن، کرنا کیا ای؟ قتل۔ اے ہتھ ٻدھی کھڑا، رووݨ واسطے نہیں۔ مجلس میرے حصے دی ہو ڳئی۔ میں مطمئن ذاکر ہاں، اسے کوں ذاکری سمجھداں جیڑھی تیرے کلیجے چوں ہائے تھئی ہے۔ کرنا کیا ہی؟ قتل۔ آہدن، قتل نہ کر، ساݙے دل دی حسرت پوری کر۔ آہدے، تہاݙے دل دی حسرت پوری کیویں تھیسی؟ میݙو ݙیکھیں تاں میں سطر سݨاواں۔ آہدن، ویچ چھوڑ۔ آہدے، ویچݨ نال تہاݙے دل دی حسرت کیویں پوری ہے؟ آہدن، توں وچیسیں بازار، او وچیسن اوں بازار، وت وک ویسوں اوں بازار، متاں وکدے ہوئے اساں بھیݨیں کوں ونڄ ملدے ہوں۔ ساݙیاں بھیݨیں انتظار اچ ہن، ساݙی امڑی راہ کھڑی ݙے۔ واہ واہ۔ رناں کر یار، زندگی ہوئی مجال ہے۔ کیا بات ہے۔ بڑے آنسو آ ڳئے، الحمدللہ۔ آہدے، نہ منظور ہے۔ مدینے پہنچا، لالچ جاگیراں دا ہئی۔ ساݙے امام کائنات دے وݙے امیر ہن، جتنی جاگیر آکھسیں گھنا ݙیسوں۔ آہدے، نہ منظور ہے۔ ہووے شیعہ ٻیٹھا مجلس اچ ہووے، غازی دے بھݨینجاں دی غربت پڑھاں، اوندے کلیجے چوں ہائے نہ تھیوے۔ ٹھڈا ساہ بھر کے ݙوہیں آہدن، وت اڄ نہ مار۔ آہدے، اڄ کیوں نہ ماراں؟ آہدن، ݙینہہ کیڑھا ہے؟ آہدے، عید دا۔ آہدے، حیا کر، توں گھدی آندا ہیں، اساں ݙیہدے آئے ہیں۔ کوئی بھرا بھیݨیں کوں عید ݙیوݨ پیا ویندا ہا، کوئی عید ݙے کے واپس پیا آندا ہا، کئی بھیݨیں بھراواں دا راہ کھڑیاں۔ آباد رہیں۔ شرما نہیں، اللہ واسطے کرلا۔ زندگی ہووی۔ آہدے، نہ منظور ہے۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، وت ݙینہہ لاہݨ ݙے۔ بھیݨ دے نیڑے آ ڳیا، معافی منگ کے۔ ݙینہہ لاہݨ ݙے۔ آہدے، قتل تاں ہووݨا ہے، ݙینہہ کیوں لہیندے ہو؟ میں اوں بندے دی کیویں منت کراں تے واسطہ ݙیواں جیڑھا ٻیٹھا ہی آ، غربت ہی سݨی ہے تے ہائے نہیں کر سڳا۔ ٹھڈا ساہ بھر کے آہدن، جیلے ݙینہہ لہہ ونڄے بھیݨیں دی تانگھ مک ویندی ہے۔ تانگھ مکݨ ݙے، عید مناوݨ ݙے، جیویں مرضی آکھی وت مار۔ آباد رہ۔ نہیں، کجھ بندے شرما ڳئن، مجال ہے، مجال ہے، مجال ہے، مجال ہے۔ سبحان اللہ، زندگی ہوئی۔ ویݨ پڑھݨم، جیندے واسطے میں محنت کراں، ایں کوئی نہیں منی، ایں جھݨک ݙتی ہے۔ عمامے لہاؤ، رووݨ آلا وݙے لہائے، چھوٹے لہائے، چولے لہاؤ، وݙے تاں لہایا ہے، نکے توں چولا نہیں لہندا۔ اس بے غیرت دے ٻچے جھݨک ݙتی ہے، نکا مٹی تے ٻیٹھیا ہے، وݙا بھرا نکے دو دوڑے ہے۔ اس حرامزادے تماچا ماریا ہے، یا وݙے دی حالت کیڑھی ہے، نکے نکے ہتھ ٻدھی کھڑا ہے۔ قاتل دے پاسے ݙیکھ کے آہدا کھڑے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ شرم آندئی تاں ہائے نہ کریں، شرم آندئی تاں ہائے نہ کریں۔ دل آکھی تاں ماتم کریں، زندگی ہوئی۔ روندئی کھڑے تے آہدے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے۔ آباد رہیں۔ ممبر دی قسم ہے، ݙوجھا تماچا الاریا ہے، نکا تلیاں ٹیک کے اٹھا ہے۔ ارادہ کیتا ہے میں بھرا دے ڳل اچ ٻاہیں پاواں، بھرا دو دوڑے، ویر بچا۔ اے وݙا ظالم ہے، ممبر دی قسم ہے، وݙے سزا دے ظالم دو ݙٹھا ہے۔ نیر جاری تھئن تے آہدا کھڑا ہے، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی ٹردا ودا ہے، میݙے سہارے اے ٹر نہیں سڳدا۔ نہیں، کجھ بندے حیران ہن، میرے حصے دے آنسو آ ڳئے۔ پیر محبت شاہ جی، اس مجلس دا ناں ایہو مجلس ہے۔ جیڑھے بندے ہائے کر کے رو پئے ہو، ڳلیاں چ رووݨا ہی، گھراں تک رووݨا ہی، مجلس اچ حاضر ہوئے ہو۔ میں ویݨ او پڑھداں جیندے تے مہر لڳی ہوئی ہے۔ ایں چھوٹے تے ظلم کیتا ہے، نکے بھرا وݙے دو ݙٹھا ہے۔ آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویر ہݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لالو لال اے، منتاں کریندن اجڑی دے ٻال اے۔ شرم آندئی؟ بڑا رو ٻیٹھے نہیں۔ اے کچھی اے، تیرا اے معیار ہی نہیں۔ ہر بندہ تاں روندا ہی نہیں، مقدراں والے بندے دی ہائے تھیندی ہے۔ پھر ہݨ نکے دے نیر جاری تھئن، وݙا آہدے روندا کیوں ہے؟ آہدے میں نہ روواں تاں ٻیا کون رووے؟ آ یاد ڳیا ہے جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہئی، ناسی ہنج رکدی ہے۔ نہیں، نہیں، زندگی ہوئی۔ آباد راہویں۔ آخری ویݨ۔ سینہ ݙکھدا ہی تاں ماتم نہ کریں، ویݨ ایندے توں وݙا ہے کوئی نہ۔ جی بابا۔ اچھا ویر ہݨ میں تیݙا نوکر ہاں، سید ہیں، وارث مدام ہیں۔ آکھیں بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویر ہݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لالو لال اے۔ نہیں، نوکری میرے حصے دی ہو ڳئی۔ او بندہ ہی امیر ہے، جیڑھے بندے دی ہائے نہیں تھئی۔ میں ویݨ پڑھداں، جیڑھے ویݨ تے مہر لڳ۔ آباد رہویں۔ سیدزادہ، تیری جد دی قسم ہے، رووݨ ہر بندے دے وس دی بات ہی نہیں ہے۔ مر جاواں میں جملے نہ پڑھاں، جلے نکے دے نیر جاری تھئے۔ اے جھݨکا ݙیندا ہئی، نکا کوشش کریندا ہئی، بٹن تڑیاں نہیں کھلدیاں۔ وݙے بھرا نکے دے ڳل اچ ٻاہیں چا پئین، اتنا رنے، نیر جاری تھئے۔ رو کے آہدا کھڑا ہے، وت نہ آنیاں ویر ہݨ تاں گھولا چا، جے آہدئی ظالم چولا لہا چا۔ ارمان اے ہے ہوندی امڑی نالے، آ ݙیہدی اجڑی ٻچڑاں دا حالے۔ ماشاءاللہ، بڑی مقبول اور مردود مجلس ہے۔ بہرحال میں صاحب مداح محمد۔